قبل كل شيء نحب نقدم تحية للرفيق والشهيد الرفيق الطاهر قرقور. بالله message الى les GTE او اسمهم الحقيقي شباب حركة النهضة، هذه المنظمة الحزبية الموالية للسلطة، والى منصف بن سالم والى حركة النهضة. و message بالله، رغم بعض المناوشات وبعض الصراعات اللي نشوفوها في صلب الاتحاد العام لطلبه تونس، راهو هذيك رياح عابره، ولكننا وقت الجد باش نكونوا الناس الكل وكل قواعد الاتحاد العام لطلبه تونس والحركة الطلابيه عندها عدو رئيسي هو رمز الرجعية والظلاميه والتخلف، هو شباب حركة النهضة او ما يسمى بال GTE. رغم اختلافاتنا كونوا على يقين باننا كما تصدينا لدكتاتوريه النوفمبريه والى ازلام النظام السابق وطلبة الحزب الحاكم، سوف نتصدى ايضا الى طلبة الحزب الحاكم الجدد. وانا على يقين بانه يا شباب حركة النهضة راهو باش ينهوكم ابناء الرفيق الطاهر قرقوره، سوف تنتهون على يد ابناء الرفيق الطاهر قرقوره. حاجة أخرى، هذا موقف باسم اتحاد القوى الشبابية باش يكون في علم الجميع ومن غير مزايدات ومن منطلق مبدئي كما تعودنا. كونوا على ثقة بأنه اتحاد القوى الشبابية لو اشتم رائحة نداء تونس في أي مؤتمر سوف ينسحب وسيناضل وفاء للاتحاد طلبة بدون أزلام النظام السابق. لو اشتممنا رائحة نداء تونس في أي مؤتمر سوف ننسحب، وهذا بالنسبة لنا نحن مبدأ لا يمكن التراجع عنه. عاش الاتحاد العام لطلبة تونس، عاش اتحاد طلبة، عاشت شعارات 5 فبراير، عاش الشهداء الحركة الطلابية.